سلامتنا كاب ساتلايت تلفزيون إريسات يبصحكم كبرات سمعتنا نلومي ربع 29 تقمتي زدنا لكم زيناتات النخو بريزيدنت إسياس أفورقي لومي 29 تقمتي أب عدهالو مسألنا تاندي موراكا مكتل منستر أهقراوي زمدندان متحققازن دو أفريقيا أب بوليتيكاوي ديبلوماسياوي لمعتاون قديات كمون أب منغو خلتين هاقراز زلو صبوق زمدندان محزنات المتحببارن من مدلدال سفح زتا خمزة كايدة تقليسو أجندا اتزتا أب وسنتي أقداسنا زلو قديات أفريقيا زلعالة ترى نمعباين أب منغو خلتين هاقرات متحببارن زتا قال منبارو تقليسو إسياس بوليسيتاتن استراتيجيتاتن إرترا قبل معتاون قطباون عبيت تلمتاتن علاماتاتن أنتيرو مكتل منستر أنا موراكا نمعكنا زينا أبزهبتو مغلطي هاقرا مس إرتران كالوت أب قديات أفريقيا قدامنا زهبا هاقرات إتا أهقورن بقربا خسرح دلوت مخانا أسميرات اللو منستر أنا بتوساخي لأخا أب إيرترا أب زسرحلو ناي سلسة معالتات عدت أب عولتات حرشا عدنا توريزم كمون بهلن سنة بابن مدبات متحببار المسراح مس زملكتهم سبسلتان منقستي زيتخ كايد مخانو حابيرا أهقراوي بروجكت فتحي أبزي قرب أوان أب زوجو معكاني لعلنا حقي إثيوبيا كاب 243 هاقرات مبل 230 كلتن درجة بمحاز قتالي من قلقال محدران تكراوي أفتات ما نسترعي هاقر مخانا أملكيتو بتوساخي إتهاقر كاب 34 هاقرات أفريقيا مبل 3 درجة بمحاز كاب كالوت 4 هاقرات راي زحاش أفتات ما زرعيت كوينا كابتن تحط أوتت زلون 16 هاقرات دما مبل 13 درجة حيزا كمزلا حبيرو نتبي إثيوبيا مس زحلفة عمت قمقم كنتاصل كله ب400 كمز ورده اتتكال زرق حط ابصاب معك ان العلنت حقي يملكته اب زحلفو حمشت عامتات اب تهاجر زركبات كرات ان تداخما سيفيكاوي بوتا ان نقلقلن بوليتيكاوي متئتتاو ان وسخن كمز مصون يتقس إثيوبيا بفلاي أب مدايات بناصنت حساب كمغلاص ناصنت مأكابن تساتفو حزبي أب محدران زعقلو مرأياتات تحطنت بخمز رخبات اتتصبصاب يقلص قداماي مينستر إثيوبيا دكتور أبي أحمد تمالي سولوس 28 تقمتي كاب أبارات بايتو وكلت حزبي نستلعلو حطوتات ملسل مبرهن أب زهبلو أوان بسنكتي إثيوبيا تبصحنت أفدق بحر المركاب تقربو زلات ألب كونات انتتلعيلو دو زبلنا حيلي اللن كبل فكرو أقمي إثيوبيا زت أمام المخانو زتقسى تقدماي مينستر كونات انتتلعيلو وتسيتو نتصوري خبل تسمعو إثيوبيا واننت كالحي بحر زسانت بكابينة مينسترات ببيت مغري وي برفرندم كم زي كونه بمتقاس كا أمريكا تشاينا روسيا كمون أوروباون أفريقاون حبرت أبزو قدايزي ناي مشمقال تراخ تصاوتان سلاماوي فتح خمسان تصويعو أب زبيتاوي قدايا ملكيتو أب زهابو مقلت دما حوحات أطوار مخزانن تقارلتي بمسلطانن سممع بريتوريا يتحس كمزلو خسيسو مراحة حوحات مسناي وطاي هاقرات زقبر زمدناتات بحتاو سلطان فيدرال منقست مخانو إنا فلتو انتايم زقبر زلو خبلوين حاتيتو وسيقو دما اتأمنغو خللات تقراين أم حران زلو زي مرددا برفرندم كوستن كمزلو قليسو إذا خمزيلو كله أفنيا منقسي إرترا أتو يمانا قبر مسكال نتجزأ سلفي بلتقنا إثيوبيا أب قداي أفدق بحري أملكيتو بتلقاقامي زهوبو زلو مقلطيتات ترائي زي فلتن حدقنيا المخانو بمقلاط أب تزوبا كونات كلا عالكم زخل أتنكيخو أتو يمانا وسيخو نتجزأ سلفي بلتقنا إثيوبيا مسنا إرترا ودب عسبن متوعا كمون نيجوبوتي ودب تاجوران زراخم مسمر بابور نمهنات زعان صوصو مدب كاب قنوع لبونا زي تبقسن مس زباوي تعرتات السلام زي كارون قبل نقيفو حيلتات قلطوف دقفن رئيسة تما سمين دارفور الفاشر كاب زقوات أران دحر لعلى خلتشح عدك زي بلوم برقيسات بمقتال كمستخصصة مع كنزينا اي بي سي حبيرو حيلتات قلطوف دقف RSF دهرنا 18 أوارح تعوق وق بسنبت 26 تقمتي نتاخة ما تحت قطوة كم زئتوا يذكر
ሓበራዊ ሓይልታት ተባሂሎም ዝፍለጡ ጉጅለታት ሰራዊት ኪዳን ትማሊ ሰሉስ ኣብ ዝሃቦ መግለፂ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ብ26-27 ጥቅምቲ ኣብ ከተማ ኤልፋሻር ንልዕሊ 2,000 ዕጥቂ ዘይብሎም ንጹሃት ዜጋታት ከም ዝቐተለ ብምጥቃስ ነቲ ዝፈጸሞ ገበን ጽዩፍ ብምባል ኮኒኖሞ መብዛሕትኦም እቶም ግዳያት ከዓ ደቂ ኣንስትዮን ህፃናትን ኣረጋውያንን ምዃኖም ገሊጾም ኣብቲ ከባቢ ዝርከቡ ጉጅለታትን ኣህጉራውያን ዘይመንግስታውያን ትካላትን ውልቀት ኤልፋሻር ጃምላዊ ግፍዒ ከስዕብ ከም ዝኽእል ኣጠንቂቖም ነይሮም እዮም ቤተ ፈተነ ሰብኣዊ ምርምር ዩኒቨርሲቲ ያል እቶም ዝተፈጸሙ ተግባራት ምስ ገበናት ኩናትን ገበናት ኣንጻር ሰብኣውነትን ከም ዝተኣሳሰሩ ብደረጃ ምጽናት ዓልየት ክግለጹ ከም ዝኽእሉን ኣመልኪቱ ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ሕቡራት ሃገራት ቮልከር ቱርክውን ቤት ጽሕፈቱ ብዛዕባቲ ብሓይልታት ቅልጡፍ ደገፍ ተፈጺሙ ዝተባሃለ ቅትለት ዘሰክፍ ጸብጻባት ከም ዝበጽሖ ብምግላጽ ብዓልየት ዝተደፋፍአ ግህሰትን ግፍዕን እናዓበየ ይኸይድ ከም ዘሎ ኣጠንቂቑ ደለይቲ ፍትሒ እቲ ከባቢ ብግድኦም ነበርቲ ኤልፋሻር ሓይልታት ቅልጡፍ ደገፍ ስልጣን ካብ ዝቆጻጸር ንድሓር ዝኸፍዓ ዓይነት ዓመፅን ዓሌታዊ ምጽራይን የጋጥሞም ከም ዘሎ ይሕብሩ ኣብ ሰሜን ኮርዶፋን ባራ ኣብ ዝበሃል ቦታ ኣብ ስራሕ ዝነበሩ 5 ሱዳናውያን ወለልተኛታት ቀይሕ ወርሒ ከም ዝተቐትሉ ኣህጉራዊ ፌደሬሽን ማሕበር ቀይሕ ወርሕን ቀይሕ መስቀልን ብ28 ጥቅምቲ ሓቢሩ ድሕርቲ ብ28 ጥቅምቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ካልኦት 3 ወለልተኛታት ድሃዮም ጠፊዩ ከም ዘሎ እቲ ፌደሬሽን ገሊጹ ዞባ ነዳዲ ዝኾነ ኮርዶፋን ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፍን ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ሕድሕድ ሜዳ ዓውደ ውግእ ኮይኑሎ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ነታ ናብ ዞባ ዳርፉር ኣብ ዝወስድ መስቀላዊ መንገዲ ትርከብ ስትራቴጂካዊት ከተማ ባራ ዳግማይ ከም ዝተቆጻጸራ ዝገልጹ ጸብጻባት ከም ዝወፁ ሬድዮ ታጁራ ሓቢራ ቀይሕ ወርሒ ሱዳን ኩናት ሕድሕድ ሱዳን ካብ ዝጅመራት ሒዙ 21 ሰራሕተኛታትን ወለንተኛታትን ኣብ ስራሕ እናሃለዉ ከም ዝተቐትሉ ኣፍሊጡ ብደረጃ ዓለም ድማ ኣብዚ ዓመት 25 ሰራሕተኛታትን ወለንተኛታትን ቀይሕ ወርሕን ቀይሕ መስቀልን ሰብኣዊ ስራሕ እናሰርሑ ከም ዝተቐትሉ እቲ ትካል ሓቢሩ ኣብ ስኮትላንድን ደቡባዊ እንግሊዝን ኣብ ዝርከቡ ወተሃደራዊ ማዓስከራት ሓተቲ ዕቁባ ንምሓዝ ዘተ ተጀሚሩ ከም ዘሎ ቢቢሲ ብ28 ጥቅምቲ ሓቢሩ ቅድሚ ሕጂ ሓተቲ ዕቁባ ጉዳዮም ክሳብ ዝውሰን ኣብ ሆቴላት ክቕመጡ ጸኒሖም እዮም ቀዳማይ ሚኒስተር ዓባይ ብሪጣንያ ሰር ኬር ስታርመር ንሓለፍቲ ቤት ጽሕፈት ውሽጣዊ ጉዳያትን ሚኒስትሪ ምክልኻልን ብህፁፅ ሓተቲ ዕቁባ ንምሓዝ ወተሃደራዊ ማዓስከራት ክቐውም ከም ዝኣዘዘ ተገሊጹ መንግስቲ ዓባይ ብሪጣንያ ሓተቲ ዕቁባ ኣብ ሆቴላት ንምጽናሕ ቢልዮናት ባውንድ ዘውፅእ ብምዃኑ ተቃውሞታት የጋጥሞ ዘሎ ኮይኑ እቲ ተግባር ከቋርጽ ወሲኑ ምህላው ድማ ቢቢሲ ሓቢሩ ኣብቲ ወተሃደራዊ ማዓስከራት ኣብ ፈለማ ኣስታት 900 ደቂ ተባዕትዮ ንምእንጋድ መደብ ከም ዘሎ ኣብ ታይምስ ዝተዘርግሐ ሓበሬታ የመላኽት ኣብዚ ሕጂ እዋን ኣስታት 32,000 ሓተቲ ዕቁባ ኣብ ሆቴላት ተዓቂቦም ከም ዘለዉ ሰበስልጣን እቲ ሃገር ገሊጾም መንግስቲ ዓባይ ብሪጣንያ ቢልዮናት ፓውንድ ወፃኢታት ዝገበሩን ትኹረት ፀረ ስደተኛታት ተቃውሞታትን ዝኾኑን ናይ ዕቁባ ሆቴላት ኣብ 2029 ከቋርጽ ምዃኑ ቃል ኣቲሎ ክቡራት ተኸታተልትና ነዚ ሰዓት ዘደለናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰማዩ ንምንየልኩም